وسريوم سبق، پهرين سٽ نه سنڀران، اڃا هي ورق هئي مطالعي نه ٿيو. سڄڻو، ڪٿي وري اها آخري سٽ جي پڙهڻي هن طرح اچي ٿي، اڃا هي ورق مون مطالعي نه ٿيو. سر يمن ڪلياڻ، داستان پنجون، بيت نمبر ٽيويهون، رسالو شاهواڻي. هاڻي اچون ٿا اوکن الفاظن جي معنائن تي. وسريوم، جنهن جو مصدر ٿيندو وسرڻ، معنيٰ ڀلجي وڃڻ، ياد نه اچڻ، دل تان لهڻ. وسريوم، هتي ميم جيڪو آهي پڇاڙي ۾ اهو ضمير جي پڇاڙي آهي، جنهن جي معنيٰ آهي مون کي. وسريوم معنيٰ مون کي وسري ويو، ياد نه رهيو، مون کي دل تان لهي ويو. سٽ، لفظن جي قطار، ڪتاب جي لائين يا لکيل اکرن جي هڪ اوڙ. سنڀران جو مصدر ٿيندو سنڀرجڻ معنيٰ ياد پوڻ، دل تي تري اچڻ. نه سنڀران معنيٰ ذهن ۾ آڻي نٿو سگهان، مون کي ياد ناهي، مون کي دل تي نٿي چڙهي. اڃا معنيٰ اڃا سوڌو، هيل سوڌو، هن وقت تائين. ورق جي معنيٰ آهي ڪتاب جو هڪڙو پنو، پني جو هڪ پاسو. هي ورق معنيٰ هي پنو، هي پهريون پنو. هئي حرف ندا معنيٰ هاء افسوس، هتي پڇتاء آهي. مطالعو ٿيڻ معنيٰ مطالعي ۾ اچڻ، پڙهڻ، پڙهڻ ۾ اچڻ، پڙهي ياد ڪرڻ. هئي مطالعو نه ٿيو، هاء افسوس، مطالعو ٿي نه سگهيو، افسوس، مون کي ياد ٿي نه سگهيو، آئون پڙهي نه سگهيس. مون مون مطالعو نه ٿيو جي معنيٰ ٿيندي مون پڙهي نه سگهيو، مون کي پڙهڻ ۾ نه آيو، مون کي ياد ٿي نه سگهيو. هاڻي اچون ٿا سٽ وار سمجهاڻي تي. وسريوم سبق پهرين سٽ نه سنڀران. مون کان پڙهيل سبق ئي وسري ويو، ان جي پهرين سٽ به دل تي ياد نٿي اچي. اڃا هي ورق هئي مطالعي نه ٿيو. افسوس اڃا هي پهريون پنو به پڙهي نه سگهيو آهيان. حق لطيف سچ لطيف.